ಅಬ್ಬರ್ ಶೇರ್ ಅದು ಅಲ್ಲ ಖೈರ್ ಮಾಲಕ್ ಜೋ ಕಾಣ ಮಾಲಕ್ ಜೋ ಕಾಣ ನಹೀಂ ಲಗತ ಹೈ ಮಾಲಕ್ ಜೋ ಕಾಣ ನಹೀಂ ಲಗತ ایسے انسانیت چینل کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کریں اور بیل کے آئیکن پر کلک کیجیے تاکہ آپ ہماری آنے والی تمام تر نوٹیفیکیشن سے باخبر رہ سکیں۔